I S P R ءِ گوشگ اِنت کہ پاک فوج دژمن ءَ شریں وڑ ءَ پسہ داں۔ انوں داں پاکستان ءَ 25 اسرائیلی ساختی ہیروپ ڈرون دور داتگ اَنت۔ بھارت بوکلاہٹ ءِ آماچ اِنت، ایل او سی ءَ ہم بھارت ءَ بازیں تاوان بیتگ۔ جتائیں دمگ ءَ چہ ڈرون ءِ ملبہ چست کنگ بیگ ءَ اَنت۔ افواج پاکستان ءَ سافٹ ءُ ہارڈ ڈرون دور داتگ اَنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ دوشی ہم پاکستان ءِ جتائیں دمگ ءَ ہندوستان ءَ ارش کتگ، پاکستان ءَ پسہ داتگ ءُ درست بے سوب کتگ اَنت۔ لاہور، چور، میانو، گجرانوالہ ءَ 12 ہیروپ ڈرون دیم دیگ بیتگ۔ پاکستان ءِ فوج ءَ کارندہ تباہ کتگ، تباہ بوتگیں ہندوستانی ڈرون ءِ ملبہ ہم ہمے دمگاں موجود اَنت۔ D G I S P R ءَ کراچی ءِ دمگ ملیر شرافی گوٹ ءَ بھارتی ڈرون کپگ ءِ تصدیق کتگ۔ شرافی گوٹ ءِ دمگ حاجی شاہ علی کوچگ ءَ بھارتی ڈرون جنگ بیتگ۔ ملیر پولیس ءِ نفری ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ گھوٹکی ءَ پاک بھارت سرحد ءِ دمگ کھینجو ءَ ڈرون ارش ءَ چہ یک کسانے بیران بیتگ، جبکہ یکے ٹپی، کسان ہسپتال ءَ زیر علاج۔ اے درگت ءَ ڈی ایس پی اوباڑو ءَ گوشتگ کہ پاک بھارت سرحد سیمسر ءِ دمگ کھینجو ءَ ڈرون کپگ ءِ ہال رستگ۔ بنشون ءِ گوشگ اِنت کہ ڈرون ارش ءَ ٹپی بیوکیں کسان ایمبولینس ءِ وسیلہ ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ لاہور ءِ دمگ برکی ءُ والٹن ءَ تراک اش کنگ بوتگ۔ ریسکیو ءُ فائر ٹینڈر ویل ءِ ہال رسگ ءَ گوں ویل ءِ جاہ ءَ رستگ اَنت، جبکہ اے درگت ءَ اطلاعات ہم جم کنگ بیگ ءَ اَنت۔ آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور ءَ لاہور ءَ ہوار تیوگیں صوبہ ءِ سیکیورٹی گیش کنگ ءِ فرمان داتگ۔ آئی ءَ گوشتگ، پنجاب پولیس انوگیں جاورحال ءِ پیش نظر ہائی الرٹ اِنت۔ پولیس ءِ آپریشنل، اسٹریٹجک، لاجسٹک تیاری سرجمیں۔ ضلعی انتظامیہ، سول ڈیفنس ءُ ریسکیو ادارہ چہ رابطہ ءِ تہا ایں۔ پنجاب پولیس ہمک گرانیں ساعت ءَ وتی فوج ءِ ہمکوپگی۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی حکومت ءُ انڈس اسپتال ءِ کمک ءَ چہ صوبہ ءَ طبی آسراتی دیگ ءِ سرا پیشرفت ءِ درگت ءَ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءَ انڈس اسپتال ءِ حکام ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءَ طبی آسراتی دیگ ءِ سرا پیشرفت بریفنگ داتگ۔ گوشتگ، ڈاکٹرز ءُ ایدگہ طبی عملہ ءِ رہائش ءُ ایدگہ آسراتی ءِ درگت ءَ حکومت سرجم ءَ کمک کنت۔ بلوچستان اسمبلی سیشن ءَ صوبائی اسمبلی باسک ہادیہ نواز ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ، بولان ءِ دمگ ءَ شہید بیوکیں فوجی اہلکار خراج تحسین پیش کناں ءُ جعفر آباد ءَ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ برجاہیں۔ اے درگت ءَ کیسکو چیف لوٹ کنگ بوتگ۔ بلوچستان اسمبلی سیشن ءَ پیسریگیں سروزیر بلوچستان ڈاکٹر مالک بلوچ ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ کہ 1.5 ماہ ءَ چہ تربت ءِ بارڈر سرجم ءَ بند اِنت، تلار ءَ مئے مردم جنجالانی آماچ اَنت، تلار ءَ کدی ہم ناوشگوار ویل پیش کاینت۔ کوئٹہ ءَ چہ گوادر روکی کوچ ءَ 5 بج داں تلار چیک پوسٹ کراس کنگ کپی۔ ٹرانسپورٹرز تکانسر اَنت۔ آئی ءِ سرا مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان ءَ بے روزگاری گیش کنگ ءَ پروجیکٹ ہلینگ بیگ ءَ اِنت۔ سروزیر بلوچستان ءَ اے ہم گوشتگ کہ ما ایلیگل کاروبار ءَ ایوان ءِ زیر بحث آرت نہ کنیں، تلار ءِ ایشو گیش ءُ گیوار کنگ کپی۔ بلوچستان اسمبلی دیوان ءَ پارلیمانی سیکرٹری انجینئر عبدالمجید بادینی ءَ ضلع جعفر آباد ءِ درگت ءَ قرارداد پیش کتگ۔ قرارداد پیش کنان ءَ عبدالمجید بادینی ءَ گوشتگ، ایوان ضلع جعفر آباد ہما کہ گوستگیں بازیں تحصیل ءِ سرا ہوار اِنت، انوگا انتظامی بدلی ءَ پد نوں یوکا یک تحصیل ڈیرہ اللہ یار ءَ ہوار اِنت۔ اے ایوان صوبائی حکومت ءَ چہ سفارش کنت کہ ضلع جعفر آباد ءِ یک نوکیں تحصیل حفیظ آباد ءِ قیام ءِ واستہ زوت گامگیج زیرگ بہ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ پد ہزانگ ءِ صوبائی وزیر میر شعیب نوشیروانی ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ آیوکیں بجٹ ءَ فضول ہرچ ءُ درچ کم کنگ ءِ کوشست کنگ بیت، جہد کنیں ریونیو جنریشن گیش کنگ بہ بیت، ہما سیکٹر ءَ گیش کار کنگ بیت، اودا ریونیو گیش جنریٹ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ لیب ءُ گوازی ءِ مشیر مینا مجید ءَ گوشتگ کہ حاجی زابد ریکی ءَ واشک اسپورٹس ایونٹس ءِ نام ءَ فنڈ زرتگ، بلے ہچ ایونٹ نہ بیتگ، منا ہم لوٹائینگ نہ بیتگ، کرپشن ءِ ہما بہتام جنگ بیتگ، آئی ءِ ثبوت پیش کنگ بہ بیت یا معافی لوٹگ بہ بیت۔ اسپورٹس ڈپارٹمنٹ ءَ سپورٹ ءِ ضرورت اِنت۔